ज़हर ज़िंदगी आ। ٿڌي مان آهيان مان. ادا تون آهين؟ تون چورن جيان گهر ۾ ڇو آيو آن؟ اهو ان ڪري جو توهان جي ننڊ خراب نه ٿئي. ادا سڄو ڏينهن ڪٿي هئين؟ هتي ئي هيس. تون اهو ٻڌاء ته امان بابا ڪاٿي آهن؟ امان ۽ بابا سمهي پيا آهن. ڀلا ڪجهه ٿيو ته ناهي نه؟ ڇا ٿيندو؟ منهنجو مقصد ڪجهه دانهن ته ڪونه کڻي آيو نه؟ ادا ڇا ڪيو اٿئي؟ ڪجهه ناهي ڪيو. ادا تون ڪجهه نه ڪجهه ضرور ڪيو آ تڏهن ته پڇين ٿو. چيم نه ڪجهه ناهي. ادا صحيح صحيح ٻڌاء ڇا ڪري آيو آن؟ ميران سان مذاق ڪئي هئي. دانهن ته ڪونه کڻي آئي نه؟ ميرا منهنجي سهيلي آهي، ان سان آئنده مذاق نه ڪجانء. ميرا مون کي ٻه ٽي چڪر دانهن ڏني آ ته تنهنجو ڀاء مون کي چوندو سنگت رک. ميرا اهڙي قسم جي ڇوڪري ناهي، صفا غريب آهي هو. ويچاري کي ڀاء ۽ ڀاڄائي وڏا ظلم ٿا ڪن، اجايو تون ان کي تنگ نه ڪر. مان ته مڙئي ائين ئي کل ڀوڳ پيو ڪيومانس. مون کي ڪهڙي خبر ته ائين چڙي ويندي. اڄ کان پوء مان مذاق ڪونه ڪندومانس. ادا، امان ۽ بابا مون کي موبائل وٺڻ جي اجازت ڏئي ڇڏي آهي. سڀاڻي تون پهريان وڃي ڪري منهنجي موبائل وٺي ايندين، پوء وڃي پنهنجا ڪم ڪجانء. هاڻي ماٺ ڪري سمهي رهه. رات جون صلاحيون ناهن بينديون. اها صلاح سڀاڻي ڪنداسين. ادا وڏا رئيس ڪم خراب ڪري ڇڏيو نه ته هن ربن ۽ راڻي کي واهه جا سٽڪا ڏيون ها. ڪلهه جيڪر رئيس ڪم وڃايو ها ته اڄ هلي انهن کي سٽڪو ڏيون. هاڻي ڪجهه ڏينهن صبر ڪيو. جڏهن توهان کي خبر آ ته رئيس روڪي ڇڏيو آ. هاڻي جيڪڏهن اڳرائي ڪنداسين نه ته رئيس جا هٿ اسان جي گريبان ۾ هوندا. انهي ڪري ڪجهه ڏينهن صبر ڪيو. جيئن هو ڪا غلطي ڪن. ادا اهي چريا آهن، غلطي ڪرڻ ۾ دير ئي ناهن ڪندا. توهان انهن تي ته ڏوهه ڏيو ٿا پر جهيڙي ڪرڻ جو شوق ته توهان کي کڻي بيٺو آ. اهو نه ٿا سوچو ته جيترو جهيڙو ٽري اوترو صحيح آ. اسان جهيڙا ٽاري ٽاري ٿڪجي پيا آهيون. هاڻي اسان کان جهيڙا ڪونه ٿا ٽرن. هاڻي انهن ڳالهين کي ڇڏ. ڪلثوم چيو آ ته ادا وارن کان مون کي موڪل وٺي ڏي. ڀاڄائي، موڪل؟ ڇا جي موڪل؟ موبائل وٺڻ جي. ادا، ميران وٽ موبائل آهي. پٺاڻيء به وتي آ ۽ شاني به وٺي پئي. بس هاڻي بس ته ڦيهائين نه اهو مٿو. موبائل وٺندي معتبر گهر ۾. جيڪڏهن کنيائين ته ڇا ٿي پيو؟ پوء مور ٺهنداسين، ائين نه؟ سڄو ڳوٺ چوندو ته اوٺي وارن جون رنون موبائلون کنيون ٿي گهمنديون وتن. مون کي صرف اهو ٻڌايو ته ادي جو ڪهڙو ڪاروبار بند آ جو هن کي حساب ڪتاب لاء موبائل وٺي ڏيون. ادي جو دماغ خراب هن وزيران ڪيو آ، هن وزيران. ها. منهنجي مٿان اکيون نه ڦاڙيو. اڪ ئي نه وٺي ڏيوس، منهنجو ڇا وڃي؟ توهان جو چوڻ آ ته توهان جي زمين ڪمدار هٿ سان ٻوڙائي آ؟ جي رئيس، اهو توهان ڪمدار کان پڇي سگهو ٿا ته ڪنهن جي چرچ تي پاڻي ٻوڙيو اٿئي. هلار خان! چپ! هلار خان! اهو اتفاق به ٿي سگهي ٿو. الائي ڪيترا چڪر منهنجا نمبرن جا نمبر ٻڏي ويا. پوء ڀلا مان ڪنهن تي شڪ ڪيان؟ رئيس غفار خان، مون کي شڪ نه پر پوري پڪ سان ٿو چوان ته منهنجي ٻني هٿ سان ٻوڙائي وئي آ. جيڪڏهن اها ڳالهه آهي توهان جي زمين هٿ سان ٻوڙائي وئي آ ته اهو ڪو ايڏو وڏو مسئلو به ناهي نه ئي وري ڪو ايڏو وڏو توهان جو نقصان ٿيو آ ته پوء اها ٻاراڻي حرڪت توهان جو ڪو وڏو دشمن ته ڪري ئي نٿو سگهي. رئيس غفار خان، مچ هميشه هڪڙي چڻگ مون ٻرندو آ، هڪڙي چڻگ مون. منهنجو فرض هو توهان کي آگاهه ڪرڻ. اهي ننڍڙيون ننڍڙيون شرارتون وڏي دشمنيء کي نه جنم ڏين. اهو بهتر ناهي رئيس. انهن شرارتي ماڻهن کي هن وقت ئي ڳچيء ۾ رسو وجهي هٿيڪو ڪري ڇڏيو. نه ئي انهن کي ڍر ڏيندؤ، نه ئي وڏا مسئلا پيدا ٿيندا. بس سالار خان! مون کي پنهنجي طريقي سان توهان جاچ ڪرڻ ڏيو. مان اڄ تائين نه ڪنهن ڏوهيء کي بخشيو آ، نه وري بخشيندس. ٻڌاء. لالچ سامهون بيٺو آ، هلي سٽڪي ڏيونس. اڙي نه چريا، جيڪڏهن اتي ٻه پاتر هڻنداسينس نه ته سڄو ڳوٺ گڏ ٿيندو ڇوري کي ڇڏائڻ لاء. تنهن ڪري هن ڇوري کي ڪٽڪو ٺاهوڪو ڏيڻو آ، پر اڪيلو ڏسي ڪنهن جاء تي. وهي ٿا ڪيونس، ها ريجهائي زمين تي وٺي ٿا هلونس. نه نه راڻا نه، ڇورو وڏو چالاڪ آ، سمجهي ويندو. ادا ڇوري کي ڏسي منهنجي هٿن ۾ ڏاڍي خارش ٿي ٿئي. هاڻي ڀلا ٻڌاء ڇا ڪيون؟ ڇوري جي اڳيان هاڻي ماٺ ڪري هليا هلنداسين ته جنهن ڇوري کي پڪ ٿئي ته اسان کي ڪنهن ڳالهه جي خبر ئي ناهي ۽ ناهي وري ادي پٺاڻي اسان کي ڪا دانهن ڏني آ. پوء ڇوري مان اهو خوف ختم ٿي ويندو. پوء جي ڪٿي اڪيلو مليو نه ته اهڙي ملڻي ڏينداسين جو وڃي ياد ڪندو. ها. خير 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 ته آهي نه. هل ڏاڍي سٺي آ يار مون کي به وٺڻي آ. گهڻي جي آ؟ پائيدار ته آهي نه؟ گهڻي ۾ ورتي اٿئي؟ ها ها 25000 جي آ. 25000 جي؟ اهو ڪهڙو ماڊل آ؟ ماڊل؟ اڙي يار ڇڏ تون هن چري کي. جڏهن سياڻو ٿيو نه ته ماڊل به پڇي وٺنداسين. شاباش بابا. ٺيڪ شاباش. شڪر آهي مالڪ جو جو پٺاڻي هنن کي دانهن نه ڏني. زيتون وارا منهن ڪاڏي ويا؟ اهي به پيا آهن. خير. پوء ته هي وري به پاڻ کائيندي. ها کارا کارا گهڻا ڏينهن ٿي ويا آهن مان انارڪي کاڌي به ڪونهي. ها ها. کائو. اما هاڻي ڏسي ٿي نه مون کي شهر مان ڪير به موبائل نٿو وٺي آڻي ڏي. ائي اما ائين ٻوٿ سجائي مون کي ٿي چوين موبائل وٺڻ لاء مان ويندس ڇا شهر. توکي بخار ٿيندو نه ته بابا شهر وٺي ويندو توکي ڏيکارڻ لاء ته پوء مان به توسان گڏ هلندم موبائل وٺڻ لاء. ائي اما خير گهر، مس مس تپ مان جان ڇڏائي آ ۽ وري چئين ٿي ته تپ چڙهئي. لازمي ناهي ته ماڻهي کي تپ ٿئي ته پوء شهر هلون. تون رات ربن ۽ راڻي کان شهر جي موڪل وٺ ته پوء تون. مان ۽ ماڻي شهر هلي موبائل به وٺي اچون ۽ شهر به گهمي اچون. بابا اها ڳالهه ته تو ڀلي ڪئي آ پر ادا وارن کان موڪل ڇو وٺون؟ تون گاڏو ڪڍ ته هلون ٿا شهر. ڀائرن کان موڪل وٺڻ لازمي آ، خبر نه اٿئي ته ڪيڏا ڏنگا آهن. اي بابا اي ادا وارا شهر ويندا آهن ته ڪهڙو مون کان موڪل وٺي ويندا آهن ته پوء مان ڇو موڪل گهران ادا وارن کان؟ تون گاڏو ڪڍ ته هلون. شهر هلڻ لاء ڇوريء کي بهانو نه ڏيار. مان ڪونه ٿي هلائين شهر. ها. امان کي مان چوندي آهيان ته امان نخرا ڪندي آهي. باقي ڳوٺ جي ڪا به مائي تيار ٿئي نه ته امان هن کان اڳري هوندي آهي. ائي امڙ، جي ڪپڙا وٺڻ لاء هلين ته مان کڻي توسان شهر هلان. باقي انهي موبائلڙيء جي مون کي خبر ڪونه ٿي پوي. ها. امان، موبائل مان پاڻ وٺندس. توکي ٿوري ٿي چوان ته تون مون کي پسند ڪري وٺي ڏي. امان هاڻي تون ڪيڏو به زور ڀر، پر خيريء ننهن ڪر ڪئي نه، ائين سمجهه ته ننهن جو ڪوٽ اچي ويو. بابا، چوين صحيح ٿو. امان کي جي شهر وٺي وڃڻو هجي نه ته امان کي پهرين چئجي ته امان متان تون شهر وئي هجين ته پوء امان اڌ رات جو به تيار ٿي ويندي. امان ڇڏ تون مون کي، اچي ڀاڻي ربن ته تون ان کي چئه. ته هو توکي موبائل وٺي ڏيندو. هاڻي ته صبح جو ادا کي ئي موڪلڻو پوندو. باقي زمين جو ڪم آ بابا تون ۽ مان ڪنداسين. امان، مون سمجهيو ته شهر گڏ گهمڻ هلنداسين ۽ تون وري زمين جي ڪم ۾ پئي رڌائين. بابا، اهي ته تنهنجي ڪنوار جا ڪم آهن نه، نخرا ڪري ويٺي آهي. منهنجو پاڻ شهر گهمڻ جو ارادو هيو، پر تنهنجي ڪنوار کي ڪير منهن ڏي؟ سچ ٿي چئين امان، نخرا ائين ٿي ڪري ڄڻ اڄ پرڻجي آئي آ. چڱو هاڻي بس، تون به پٽن وانگر ٿاڦ نه ڪر. جڏهن هالار جي. توسان ڪا به دشمني ڪونهي. پوء به هالار تنهنجي مٿان اهو الزام ڇو هنيو؟ بابا سائين بس! ٻڌاء! ٻڌاء ته هالار سان تنهنجي ڪا به دشمني ڪونهي. پوء تو اها شيطانگيري ڪنهن جي چرچ تي ڪئي آ؟ مون اها شيطانگيري. ڪجهه به ٻڌڻ کان پهريان اهو پنهنجي ذهن ۾ رکي ڇڏ ته سچ ڳالهائڻ سان توکي معافي ملي سگهي ٿي، پر جيڪڏهن ڪوڙ ڳالهائي ته توکي غفار خان جي قهر کان ڪير به بچائي نه سگهندو. هڪ طرف باهه ته ٻئي طرف پاڻي. مان ته سياڻي ڪانء وانگر به ٽنگو ڦاسي پيو آهيان. هاڻي هاڻي جواب ڏيان رئيس کي ته ڪهڙو جواب ڏيان؟ ٻڌاء ته سوچين ڇا ٿو؟ پادر کائڻ پسند ڪندين يا سچ ٻڌائيندين؟ بس اها غلطي ٿي وئي. بس! غلطيء جا پٽ! جنهن جنهن به جنهن جنهن جي چرچ تي به تو اها شيطانگيري ڪئي آ، شام تائين انهن سڀني جا نالا مون کي ٻڌائجانء، نه ته ٻي صورت ۾ غفار خان جي قهر کان توکي ڪير به بچائي نه سگهندو. رئيس ڪمال خان، مون ۾ هاڻي وڌيڪ طاقت ڪونه ٿي مار سهڻ جي. پادر کائڻ جي جيڪڏهن سهپ نه ٿئي ته پوء پنهنجي زبان کي بند رک، ڇو ته ادي وڏي جا پادر تون ئي برداشت ڪري سگهين ٿو. جيڪڏهن تو زبان کولي ته پوء توکي منهنجي پادرن کان ڪير بچائي ڪونه سگهندو. ڇو ته ڪمال خان اهو ڪاريئر آهي، جيڪو ڪڏهن به پنهنجو وير ناهي ڇڏيندو، ڪڏهن به نه. وڙهن سان لتاڙجن ٻوڙا. مان ته چڪيء جي ٻن پڙن ۾ اچي ڦاٿو آ. جي زبان کوليان ٿو ته پادر ٿو کاوان ۽ جي چپ رهان ٿو ته پادر ٿو کاوان. واهه جو ڦاٿو آهيان خود نه تون. ادا هاڻي گهڻو ميڪ اپ ڪيئي، هاڻي وڃ به سهين. وڃان ٿو ادي وڃان ٿو، اچي تڪڙ لاٿي ٿي. ادا امان ۽ بابا جي اجازت ملي آ، هاڻي موبائل کان بغير هڪ منٽ به سري ڪونه ٿي. سمجهان ٿو ته اڄ موبائل نه وٺي آيم تون صفا چري ٿي ويندينء. ان ۾ ڪو شڪ ڪونهي ادا، جن پيرن سان تون وڃين ٿو، انهن پيرن سان تون موٽڻ جي به ڪجانء، متان سج لاهي اچين. تون گهران نڪرندين ته منهنجون نظرون در ۾ ئي هونديون، جيسيتائين تون واپس نه اچين. انهيء ڪري چوانء ٿي موٽڻ جي ڪجانء. ادي، گهر جي ٻاهران موبائل ٿوري پيل آ، جو کڻي منٽ ۾ موٽان. شهر ايندي ويندي ضرور دير ته لڳندي نه. ادا، جهڙي موبائل تنهنجي آهي نه، اوڙي وٺي اچجانء. اهڙي ٺوٺيو ملندي. منهنجي 25,000 جي آ، تون ڏنا 20,000 آهن. اهڙي کڻي نه آڻجانء، پر ڪا سٺي آڻجانء. پورا 20,000 آهن. ائين ته ميران جي موبائل کان تنهنجي موبائل ڀلي هوندي. صرف ميرا جي موبائل کان ڀلي نه هجي، پٺاڻي به وٺي پئي. ادي، هن نڀاڳي جو نالو نه وٺ، تنهنجي موبائل سڄن کان سٺي هوندي. پوء وڃ نه، دير ڇو ٿو ڪرين؟ وڃان ٿو. امان، اچ بابا سان ويهه ته فوٽو ڪڍان. ڇڏ امان، ڇڏ. امان، اٿ نه. امان، ٿورو بابا ڏي سرڪي ويهه. صحيح آ امان. اڃا ٿورو. صحيح آ. اڃا ٿورو امان. امان هاڻي تون ڪڍ فوٽو کڻي. بابا فوٽو ماڻهو ڪڍي ته ڪو سهڻي اسٽائيل جو ته هجي نه. بابا ٿورو هيڏي ٿي ٿورو. هيئن هيئن ٺيڪ آ. او او هيئن هيئن ڀلا هيئن. ها هتي صحيح آ. اما تون پنهنجي هڪ آڱر چپن ۾ ڏئي ٿورو شرماء. اما مون توکي چيو آ ته آڱر چپن ۾ ڦاسائي يا ڪاڪڙي ۾ وجهي ڇڏ. ڇڏ هاڻي ڇڏ مون کي ناهي تصوير ڪڍرائڻي. بابا سمجهاء پنهنجي ڪنوار کي. سڪينه تون نياڻيء جي ننڍڙي خواهش به پوري نٿي ڪري سگهين. چڱو ڀلا اما ٻڌاء ڪيئن رکان. چڱو ڀلا هيڏي ڏس او هيئن. او ائين هوء ڏس ميران ڪيڏي نه سٺي پئي لڳي. تون به ائين ئي آڱر چپن تي رک نه هيئن. ٺيڪ آ، هلي ويندي. بابا هاڻي تون ٿورو مسڪرائي امان ڏانهن ڏس. بابا مون اوهان کي مسڪرائڻ لاء چيو آ، امان کي ڊڄائڻ لاء نه. اوهان هاڻي مان ڪو فلمي هيرو ٿوري آهيان. مان ٿيس ٻهراڙي جو ڪورو ڄٽ. ڇوڪري تون به هاڻي اسان جو جهڙو تهڙو فوٽو ڪڍي جان ڇڏاء، اسان به ڪنهن ڪم سان وڃي لڳون. امان جهڙو تهڙو اوهان جو فوٽو ڪونه ڪڍنديس. هي اوهان جو فوٽو مون وٽ يادگار هوندو. جڏهن توهان مرندؤ نه پوء ميران کي اهي فوٽو توهان جا ڪم ايندا. امان تون فوٽو ڪڍ. ڇڏ ان مائيء کي، فوٽو ڪڍ جلدي. ٺيڪ آهي بابا ڪڍان ٿي. پر بابا اوهان کي ڪو اسٽائيل ئي هڻڻ نٿو اچي. امان بابا جي ڪلهي تي هٿ رک. نه امان نه، مان ائين ڪونه ڪندس. امان ته ائين ٿي شرمائي ڄڻ نئين ڪنوار ٿي هن گهر ۾ پهتي آهي. اي جو امان، مان ٿو ماڻهي جي ڪلهي تي هٿ رکان، هاڻ تون ڪڍ فوٽو. واھ واھ ڪيڏي پياري فوٽو آئي آهي. هاڻي هڪڙي سيلفي ته مون سان به ٿئي ٿي. بابا سائين اها غلطي خدن کي معاف ڪيو، آئنده اهڙي غلطي نه ڪندو. سرڪار هڪ ڀيرو معافي ڏيو، آئنده اهڙي غلطي وري خواب ۾ به نه ڪندس. اٿ مٿي. مان نٿو چاهيان ته ڪنهن جي به شيطانگيري جي ڪري هتان جو امن برباد ٿئي. انهيء ڪري جيڪو به غلطي ڪندو ان کي سخت کان سخت سزا ڏني ويندي. جنهن جنم ڀوميء ۾ اسان پيدا ٿيا آهيون، جنهن جو کائون ٿا، جنهن جو پيئون ٿا، گهٽ ۾ گهٽ اسان ان جو ته نمڪ ملهايون. هتان جي سونهن، سڀيتا ۽ امن کي برقرار رکڻ اسان جو ئي فرض بڻجي ٿو. ڏس ڪمدار، جيڪڏهن تون اسان سڀ گڏجي پنهنجي وطن پنهنجي سنڌ کي سينگاري نه سگهياسين ته ڇا ڪو ڌاريو اچي هتي امن ڪرائيندو؟ آخر اهي خونريزيون، دشمنيون ڪڏهن ختم ٿينديون؟ ۽ اهي جهيڙا جهٽا اسان پنهنجي مستقبل لاء به ڇڏيون ٿا وڃون. پوء جڏهن اسان جو اولاد جوان ٿيندو، اهو ڇا سوچيندو؟ اهي اهو ئي سوچيندا ته اسان جا وڏا جاهل هيا، انا پرست هيا، ظالم هيا، انهن پنهنجي انائن خاطر پنهنجي جنم ڀوميء کي جهنم بڻائي ڇڏيو. خدارا ڪجهه سوچو، اسان ڪهڙو ٻج ڇٽيون ٿا ۽ اسان جا پوئر اچي ڪهڙو فصل لوڙهندا. اسان پنهنجي لاء ته ڪجهه به ڪونه سوچيو، پر هاڻي اسان کي پنهنجي ايندڙ نسل لاء سوچڻو پوندو. جيڪڏهن اسان ائين نه ڪيو ته اسان اتهاس جي پنن مان مٽجي وينداسين. السلام عليڪم. ويهو ويهو ويهو. جڏهن شيطان ظاهر ٿي چڪو آ ته ان کي بخش ڇو ڪري ڇڏي؟ شرارتي ماڻهن جو ڪم آ شرارت ڪرڻ، مڙندا ڪونه. پر جي اسان انهن جي شرارتن جي ڪري پنهنجو هوش وڃائي ڪو وڏو قدم کڻون، خبر اٿئي، هتئون جو امن تباهه ٿي ويندو ۽ مان نٿو چاهيان منهنجي ضد ۽ ڪروڌ جي ڪري هت ڪا وڏي دشمني جنم وٺي ۽ هتئون جو امن تباهه ۽ برباد ٿي وڃي. هالار خان، توهان ڪجهه به سوچو، پر هو ماٺ ڪري ڪونه ويهندا. رئيس غفار خان کي هنن شرارتن کان مان آگاهه ڪري آيو آهيان. هاڻي ڏسڻو ئي اهو آ ته رئيس غفار خان انهن جي خلاف ڪهڙو ٿو قدم کڻي. ڪم رئيس غفار خان جي ڪمدار جو ئي آهي ته پوء ان شرارت پويان ٻيو ڪنهن جو هٿ ٿي سگهي ٿو؟ ڪمدار جو ڪم آهي پر ان جي پويان غفار خان جو هٿ ناهي. انهن شرارتن جي پويان ڪمال خان جو هٿ آ. ڇو ته ڪمال خان نٿو چاهي ته مان هن ڳوٺ ۾ رهان. هو شرارتون ڪري مون کي ڳوٺ مان نيڪالي ڏيڻ ٿو چاهي. ڳوٺ انهن جي جاگير ناهي جو هو لڏائي ڇڏيندا. ها اصغر، سچ ٿو چئين. ڳوٺ هن جي پيء جي جاگير ناهي. اهو شهر پيو وڃان، منهنجو ڪم آهي ته ٻڌايو. ڳالهه اهڙي آهي جو مون کي ڳالهه ڪندي شرم ٿو اچي ادا. ها شرم ادا راڻا تون ٻڌائينس. نه نه ادا نياپو توکي مليو آهي نه تون ٻڌائينس. نياپو؟ ڪهڙو ڪهڙو نياپو؟ اديء توکي سلام ڏنا. الله سو چئي پئي ته عباس مون کي ڏاڍو وڻندو آهي ڏاڍو. چئي پئي ته مون کي عباس سان سنگت رکائي ڏي ته پوء ها. اهو مان مان نه نه نه. اڇا ٺيڪ آ ٺيڪ آ گهٻراء نه. شايد هنن کي خبر پئجي ويئي آهي. معافي گهري جان ڇڏايان، نه ٿي چريا اکيڙي ڇڏيندا. ڪر خبر، ڇا سوچيئي؟ ادا ربند صحيح ٿو چوي نه. هاڻي هي ڪر، تون رک اسان جي ادي سان ياري ۽ مان ٿو رکان تنهنجي ڀيڻ شاني سان ياري. ادا وري تنهنجي ماء سان ٿو رکي ياري، جهڙي تهڙي ادا کي قبول آ. راڻا! زبان پنهنجي سنڀالي ڳالهاء. بس ڪر بي غيرت انسان بس ڪر. جڏهن ڪوئي تنهنجي ڀيڻ جو نالو ٿو وٺي ته توکي غيرت ٿي اچي. ان مهل تنهنجي غيرت ڪاڏي مري ٿي وڃي جڏهن تون ٻين جي نيڻين ۾ اکيون ٿو وجهين. اسان اهي دوڏا ئي ڪڍي ڪتن ۽ ڪانون کي ڏيندا آهيون. جيڪي اسان جي ننگن ڏي نهاريندا آهن. هي تنهنجي پهرين ۽ آخري غلطي سمجهي معاف ٿا ڪيون. جيڪڏهن ٻيهر اسان جي ڀيڻ ئي نه پر ڳوٺ جي ڪنهن به نياڻي طرف نهارين نه ته پوء تنهنجو لاش، تنهنجو لاش به مائٽن کي دفنائڻ لاء ڪونه ملندو. ڪمينا ڪنهن جا؟ نه ادا نه. جيڪڏهن هن کي ائين وڃڻ ڏنوسين ته پوء ڳوٺ وارا ڪيئن سمجهندا؟ هي ربن ۽ راڻي جي رخ چڙهيو ويو. ادا مان چوان ٿو ته ڪجهه اهڙو ڪم ٿا ڪيونس جيئن ڳوٺ وارن کي خبر ته پوي. ها يار تون به صحيح ٿو چئين. بي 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 گهوٽ کي ٿورو ٺاهين ٿو. ميڪ اپ ته ڪر نه ميڪ اپ. ڪيئن خبر پئي؟ ها؟ وڃ هاڻي، وڃي پيء کي سلام ڏئي اچان. ربن، توهان کي جيڪو به ٿو ڪرڻو آ، اڄ ڪري وٺو. هي ڏينهن مون کي پوري زندگي نه وسرندو. هيء ڏينهن جو وسرئي ها. ته پوء اهڙو موڪارو ڇا جي لاء ڪيوئين ها؟ سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.